سفر ماری مرا گشتان کو سینو، غمای تو پشت کیده از پشت و هینم، غمای تو پشت کیده از پشت و هینم. برو جانم تو دل نیگرو نباشو، در یک الگم دو سه منزل رکم. مگه ساگ گردو کده یک رویلو بری، از این ملکا در ملک خودگو بری. ای بوت خور ما امساله میوردم، سیکرت باشه. دوستای عزیز و همراهان همیشگی، Welcome to چینل سروری. دوستا، پیش از ما که مینگرنید ساگ رشتم دیگه، مگه ساگ گردو کده یک رویلو بری، از این ملکا در ملک خودگو بری. مطلب رو بگیرین که دیوانه بانگ می‌زنه. دوستای عزیز، فکر نکنید که آقای سروری در استرالیا ایقه زود مره، نه. ما دیگه کویته بسیار گرم شده، مرم بلده 1 ماه یا 1.5 ماه یا 2 ماه. ما این دفعه نورت پاکستان، از اسلام آباد گرفته ناران کاغان خو پارسال ویدیو کدم، شاید زیاد ویدیو نکنم. از بابو سرتاپ که تیر شنی، چیلاس، استور، دیوسائی، اسکردو، گلگت، خنجراب، ای بیلت تمامش مرم. از بعد شاید سوات، کالام و کلاش و امو تم کلشان را یک حلقه کنم. کیمرامین کم پیش بیا تا که از مو باد اگو کس اگر بایا، مو بلده شی یکه بر یکه توضیح میدم که اینا در کجا کجا بوره، کجا بلده توریست، بلده پیکنیک، بلده صیاد، بلده چکرگشتی. گفته عبدالعلی عبدال که بلده مٹرگشتی میگه، چی میگه او که مٹر خورده میگه، بلده امزو کجا خوب جایه. دیگه یک به یک ما کل چی در تصویر میکشنم بلده شما عزیزا. اگر شما هم دوستای عزیز باین دیگه عذاب نشنید. این شرط که از ایران آوردم، عالی. ما به خدا قد مد کدو ر یاد ندارم یاره. این پتلونی که همیشگی است، از این رنگ ما دو دانه دارم، ایر خوش دارم بخاطر این کاټنه خوب شه. یم چادر، چادر که اونجا ببری خوبه. بعض وقتا ټیشو است نی، آدم روی موی خو صاف کنه. یک چیزی دیگه، ای بوت خور ما امساله میوردم، سیکرت باشه. مطلب گرفتین که دیوانه بانگ می‌زند. بله دوستا، ای امو بورد پارسل نیمه که ما رفتم او طرفا. ای بورد از چی خاطر آوردم که ای بورد که استه زیر ازی بسیار نرمه، پای کدون شی آسانه، ای چسبه د کوه دیگه. ای بلیش هم تیکه کپره، یعنی رخت. اگه بین آوم تر شنه، هر کار شنه، ای که استه کدام مشکلات نداره. رسته بگیرم تر پای کو، تیکه دیگه روز بعد خشک میشه. از این خاطر د ای سفر ما امکان داره ای بورد مثل پارسل نیلی پس بوپوشم دیگه. مطلب خو گرفتین نه؟ دیوانه بانگ می‌زنه. اره، ای بورد قنجقه موره. خو ای بورد منی بگید نمیلم دیگه. چادر گردونم. اور کالای افغانی هم یک دنه د جان مه، یک دنه دو دنه دیگه یا بیگرم، شاید هم بیگرم. سوز کالا بود دیگه. یک چند دیگه، ای شرت است، دو شرت، سه شرت، چهار شرت. پتلون هم شاید یک دنه دیگه هم از منی دیگه بیخ بر کنم دیگه. برم یک سفر. ای سفر را ویدیوش ضرور توخین. ای سفر ویدیو ما اول از اینجا خلاص شد. دویم شی ما دیگه می راه بغلو را که هر جای خوب ویو بود، پاینت بود، بلده شم میگرم. این دفعه کوشش کنم بلده شم بسیار نو نو جایا، امیزنگ جایا که تا بالا شمو هیچ نرفته باشین. اگو کس اگر رفته باشه د او علاقه، شاید اگو میجر، کرنل، جنرل، ای رقم آدم رفته. این دفعه بیل که آقای سروری بوره چی رقم موشه. دیگه امراها اگر هر کدام شمو رفتین د او طرف، باید اگو مدرک، پاسپورت، ویزا، هر چیز باشه. امیتر شنیدم، معلومات بسیار کدم که زیادتر چک پوینت ها کسته ای چیز رو می‌خوایه. بلده فارن، یعنی بلده یک غیر ملکی کجا کجا اجازه ده، کشمیر تا کجا رو میله. دیگه اول ما ای سمت دیگر شاید بگردم، از استور گرفته، چرا که اینا د یک بلت، استور، دیوسائی و چی میگه اوره، امو دیگه اسکردو، باز اسکردو و هونزه و گنیش اینا شاید کم نزدیک باشه. ما د نقشه تونم اسکردو و گلگت کم نزدیکه. از بعد خنجراب تاپ موری، از اونجا که آمدم دیگه عزیزای دل، اگو جای نو رم شما نشان میدم. جانم هستین، دم جگر شم نفس. موترم دیگه د بروی که درو بیبلغه یک دفعه مسکال شی مایه. مو بری از اینجی تا یک جای دیگر. از اونجی ما یک موتر دیگر گفتم که او کم لوکسه، بلیش خوب سنروف هر چیز داره که این دفعه ما یک ویدیو نی، امیتر یک ویدیو آی کنیم که عزیزا، فقط که کسایی که در ملبورن استرالیا میشه، پورا استرالیا، جرمنی، اشلت بشلت، اشلک بشلک، امو دیگه I love you all. امو رقم خبر استن که د ای زمان د پاکستان ټیم میوه استه. آمی سندړی موگه مر بخر، ای زردالو ره سی کو. ای خدا یارت بابا، ای آمی لنگړه ره سی کو. دیگه از او پیش که گاڑی از مو میه، ما امزی میوه های کم نوش جان کنم، د خانه ورده بود، اول از کدام شی بخورم. از او پیش که ما، کم تاریک نیه یاره یاسین؟ لایت هستم، لایت دخو. اینالی تو دوستای، آم ره که ما گوش مونم نه، یک نفر د یادم مایه، او کس عبدالعلی عبداله د سویس زندگی نه. اگر عبدالعلی عبداله دمی قد باغای آم ایله کنی، او دیگه مثل گینی پشمی وری یا گینی فوتبال وری میته پلټی زده، از ای شاخه د او شاخه، از ای شاخه د او شاخه. ما خو میگم شاید او آم ره او دیگه والا مخوره، این متر که میگره پریسنه پریسنه چوش کنه جورا بکنه لیول بپرتنه. جای تو خالی. دیگه آم ره هر کس خوش داره، لیکن عبدالعلی عبدال بسیار زیاد خوش داره. اینالی او د کوها، د آبشارا تونی آم د دیست شی اینی تر آم ره یک دفعه نشون میده، از بعد بوی منه، از بعد یک دفعه ایتر دوستام نشون میده، میگه جای شم خالی، آم جان مخورم. کیپټن، آم ره مخوری دیگه لالی تو رفته د بلی پول چیکه دراز خاو نیندی والا. یک جای رفته بلی پول خو اینی تر خاو کده، این دراز منده اینی تر. آم ره چوش کده، ترافیک جمع کده، تمام مردم ایستاده که کی آم خو مخوره موزه اینج باید تیر شنی. لالی جان، آم که خوردی خو اگو جای برو لب آو مو بشی دیگه، مردم ره ترافیک جمع نکو، سنوک شده برادر. یار داجه تبدیل نکنه دیگه. اینی آمی لنگڑه کسته، این بسیار شیرین آمه. خب عبدال، در تو امیتر جوکا میچسپه، می خاک خشک در دیوال دی نمیچسپه، لیکن در تو میچسپه. واقعا جای تو خالی لالی، بقد یاد تر کدم دیگه. عبدال یک نفر دیگه گفت لالی تو ای قدر آم خوش دری، تو رفته د پاکستان د سیزن آم چیکا آم نمخوری؟ خنده کد دیونه. گفت ما اگر د پاکستان برم، ما اونجی قدر رشته دار زیاد درم، اگر بلدی از اونا یک یک دنه اینزی پنجه و قاشق هم بخرم، 7 لک روپیه کلدار موشه. گفتو 7 لک روپیه ما د سویس چیکا آم جان خریده نوش جان نکنم؟ بس بسیار امیتر حاضر جواب آدم، امیتر فٹ جواب، بسیار امیتر پروس دم آن تایم دم وقت شی جواب آدم ره موگه. یعنی گفت لالی ما 7 لک روپیه ره ازو که سوغات مبرم بیانی آم جان بخورم. جای تو خالی، آمی بهترین، اینی آمی لنگڑه. ای بسیار شیرینه، بسیار بهترین آمه. آمی لنگڑه فکر کنم که جهاں تک که ایرم عبدال صاحب قد از ما قصه کد که خوندی ازی لنگ بوده، خوندی امزی زمین ازی آم لنگڑه که ده هندوستان بوده، فکر کنم هندوستان پاکستان ده تا یک جای بوده. بس امی خوندی ازی که لنگ بوده، ای آم ره لنگڑه نام کرده. دویمی دیگه زمانی یک، نموگم تونی بلیر بوده یا لیدی دیانا بوده، د چی موگم اوره، برطانیه یا لندن، انگلند. د انگلند کسته یک فنکشن بوده یا سالگره از کوین بوده، هر چیز بوده، هر ملک کسته گفت رایی کده، تحفه رایی کده. بس جنرال ضیاءالحق کسته 15، 16 کریٹ آمی، بهترین آم رایی کده. بس صبا امی پریس کانفرنس موگه چیزی، امی زبون نمیچرخه، امی خبرنامه والا، صحافیا و دیگه و دیگه که لکایی مونه او زمان بوده، دیگه اخبار والا و دیگه و دیگه را کوی کده که بای تحفه از کی زیاد خوب شی بود. بس ملکه گفته از تمام کده تحفه پاکستان خوب شی بود، یعنی که آم بود. ما ایره هرچند خوردم مزه داد، بسم خوردم بسیار مزه داد. اموتر که اینالی ما نوش جان، خبر نیم کدام ازی ره اول بخورم. بیا اول زردالو بخورم. یاره، این آم توریم نگفتنم نه که ایقدر قوی میوه است. بهترین آم د خاک هندوستان و پاکستان موشه، چرا که امینجی پیدا شده. ای بد بد درش ناله دی. زردالو ره سی کو. ای اصل زردالوی قیسیه. اینقدر، آها، ای بیخی غوزی ریشته ها. ای بود زردالو سر ما. یک نفر اینجا کمره گرفته، چی مزه هر دو سوز نه، این هر دو مزه چه کنه. ای زردالو گفت که زردالوی قیسی از کجا آمده؟ خو وی، ای بیخی اول لنگړه شی بخورم یا چونسه شی؟ ایر موگه آم چونسه. خو از تمام کده شیرین ترین آم. وای خدای د پاره. ایر ازی والا یک جایی که آو بود خو دیگه رقم بخورین، آو نبود اینی بخورین. آو سی کو. خدا یار تو آقای سروری. ای خو بسیار خوب شی بود، ولی آمی لنگړه ازی نخ دی رقم شونه، چرا که لنگړه باید پوست شونه نه. ما مزه تمام شتو کنم. او هو هو هو. عبدالله علی، رفته بلی پل دراز خاو نکن لالا جان، بیا اینجی آقای سروری لی قسمت از ما بکن. جوز ازی سی کنه ها، پیور آم. کمرامین سی کو چی رقم آمه. یم لنگړه شی. یاره بد پدر ای رقم آم ناله ده، بیخی مغز سرتم سبک موشه لالی. اینالی تا اسلام آباد دیگه آم دیگه د کار نیه، ببخشید، تا اسلام آباد دیگه نان د کار نیه. اینه درایور هم خیال ممدد برو، کمرامین میگه زنگ می‌زنه درو. ای د افتخار ده کل کسایی که ویدیو نیز مرتونه. امی شنیدن میگه ویدیو نیز مر زیادتر د آلمان تونه دیگه. I love you. اشلخت بشلخت. ای تر مزه ده دوستا. اینایش دیگه نخد خورده بیتن، درایور هم ده. عالی بود. عبدالعلی عبدال، دیگه بله پول مول خاو نکن لالا، اگر او ټینکی منکی آواز بله تیر میشه. بای. یک چیز دیگه نگفتنم نه، امی ویدیو نزمو از کویته شروع میشه تا اسلام آباد، امو تو بغلو بغلو موره دیگه. بیننده باشین. Unfortunately یا متاسفانه که نی بهترین ویدیو ره ما جور نم، اونمو ویدیو را شمو توغ ننین ویو نمی‌گیره. یعنی یک ویدیو نی که مو چرنگیات فالتو فالتو قنجقه یوتیوبرها ایسن اوسن قد دیگه، یعنی گپای چرنگیات را مردم زیاد تونه، نمی‌دونم چرا. عزیزا، ای ویدیو را میس نکین، بهترین ویدیو. یک روز خودگون شمو در ای سفر شاید بریم جاها را توخ کین، چطور جایای، چی آبشارای، چی واترفالز، چی دیگه. جانم هستین دیگه. You are the best. سفر موری مرا گشتون تو سینم، غمای تو پشت کیده از پشت تو هینم، غمای تو پشت کیده از پشت تو هینم. برو جانم تو دل نیگرو نباشو، ده یک الگم دو سه منزل ره تینم، ده یک الگم دو سه منزل ره تینم. دلم بندی ده موهای تو ظالم، کرفت من ده سر رای تو ظالم، کرفت من ده سر رای تو ظالم. ما ده بین لقاق در گرفتم، بسسته هواخواه تو ظالم، بسسته هواخواه تو ظالم. شوی تاریک روشوقت غزل نم، جگه گرد و خیالت را بغل نم، جگه گرد و خیالت را بغل نم. تو خوش باشی فدای سر تو خیر، ده نام تو تا قیامت را متل نم، ده نام تو تا قیامت را متل نم، ده نام تو تا قیامت را متل نم. یک گز شو میانای دواریه، نیالی یک سال سنجی دواریه. دو ابروی شی کمانی کج کشیده، اولی مای شاوی دواریه. ای های، اولی مای شاوی دواریه. او عزیزم نرم و خوی مایتابو، همیشه خنده روی مایتابو. ده بین دختران شاری کابل، عجب مرغوله موی مایتابو. ای های، عجب مرغوله موی مایتابو. مغول دختر الین آمد مرا کشت، او را رفته سری بامد مرا کشت. وا سلام کردم جواب دادی به چشمک، سیه چشمای بادامت مرا کشت. ای های، سیه چشمای بادامت مرا کشت.